ڏينهن کان ڇو تنهنجي شڪل بگڙي پئي آ. خبر اٿئي ادا ته پوء گهڻو نه ڳالهائي. زاهد منهنجو جگري دوست آهي. ها پٽ سڪندر، توکي زاهد سان ائين ڳالهائڻو نه هو. چاچا، اهو ڇورو مون کي اصل نه ٿو وڻي. بس هن کي رڳو ڳوٺ جون سهڻيون ڇوڪريون تڪڙيون هجن. دلدار خان، ڪٿي ائين نه ٿئي ته تواري رن کي ڦاسائي وڃي. بس ادا، پنهنجي زبان کي لگام ڏي. ائين نه ٿئي ڪٿي پاڻ ٻئي ڀائر پنهنجا ويري ٿي وڃون. ادا سڪندر، جيئن تون منهنجو ڀاء آهين نه، تيئن زاهد به منهنجو ڀاء آهي. هروڀرو زاهد کي غلط نه سمجهه، هو مون کي پنهنجي ڀيڻ ٿو سڏي. يار سهڻي، اهو ڇورو زاهد ڪهڙو مکين جو ڪک آ، سڄو ڏينهن وتي ٿو گهٽين ۾ ڪتن وانگي لور لور ڪندو، ڌمڪا کڻي پاش وٺي ٿو. ڇورا، تون ته بس ڪر، شرم نٿو اچئي؟ ڪجهه ڏينهن ۾ ڏسجو، اهو زاهد مريل هوندو ۽ ماريندس منهنجو دوست شيرل. ٺهيو هاڻي ٺهيو، ايترو هاڻي بدلج نه، ڪو شيرل ڪو معتبر ڪونهي ڪو جو زاهد کي ماري وجهي. ڪهڙو ڏوهه ڪيو آهي زاهد، جيڪڏهن زيبو سان محبت ٿو ڪري؟ هن جي پراڻي کان ته لک دفعا ڀلو آ. شرم ته ان پوڙهي کي ڪونه ٿو اچي جو ننڍي ڇوڪري سان شادي ٿو ڪري. لڄي جي قبر ۾ اٿس پير، هليو آ شادي ڪرڻ. لنگور ٿو کائي انگور. چاچي، تون به ان ڇوري زاهد جي حمايت ٿي ڪرين؟ پٽ چوندي سانء سچ، زاهد اسان جو ڪو ڏوهه ڪونه ڪيو آ. ڪٿي تون شيرل جي ياري ته ڪونه ٿو ملهائين جو زاهد سان ايڏو ساڙ کڻي وڌو اٿئي. اما، او منهنجي مٺڙي اما، اڄ ڀلا آيو. ڏوهاري ڪر ۽ پڃري ڏي ته وڃان ٿو ڪم سان. الله ڪري ڪم ٿئي. وڃي ڪمائي اچو ۽ پڃري به پاڻ کپا، اسان کي نه کپي. اهو به شڪر آهي جو مال سان اٿيو آهين. تون نه ڏجانء، سدائين ڏنڀ، سدائين ڏنڀ. مٿي جو سورج به اهو آهي. اڳ ڀرائي.